چاندني ڇا ويٺا ڪيو؟ We are playing kitchen set. راند ويٺا ڪيو؟ ها. گڏ ڪير آيو اٿئي؟ My friend Naman. اڇا هي ڪنهن وٺي ڏنو اٿئي؟ پاپا. ته ڇا ٿي ٺاهين هن ۾؟ پلاء. ته ڀاڄيون ڪٿي آهن؟ هرشتا ڀاڄيون کڻي آ پٽ مان هنن کي سيکاريان. جي ممي. توهان سيکاريو مان اچان ٿي. هن کي ڇا چئبو آهي؟ پٽاٽو. پٽاٽو سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ پٽاٽو. هن کي ڇا چئبو آهي؟ ٽوميٽو. ٽماٽو سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ ٽماٽو. هن کي ڇا چئبو آهي؟ اونين. بصر سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ بصر. هن کي ڇا چئبو آهي؟ ڪالي فلاور. گل گوبي سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ گل گوبي. هن کي ڇا چئبو آهي؟ برنجل. واڱڻ سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ واڱڻ. هن کي ڇا چئبو آهي؟ پيز. پيز. سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ پيز. پيز پٽاٽن جي ڀاڄي کائيندو آهين؟ ها. پاپا کي ته وڻندي آهي نه ڏاڍي. ها. هن کي ڇا چئبو آهي؟ چلي. گرين چلي. سنڌيء ۾ سائو مرچ چئبو آهي. ڇا چئبو آهي؟ سائو مرچ. کاڌو اٿئي سائو مرچ؟ هن کي ڇا چئبو آهي؟ ڀينڊي. اري واهه هي ته توکي خبر آهي. ڀينڊي جي ڀاڄي کاڌي اٿئي؟ ممي ٺاهيندي آهي؟ ها. ڏاڍو سٺو ڏاڍو سٺو. هاڻي ٻڌايو توهان ڇا سکيو آهي؟ ٽماٽو. هن کي ڇا چئبو آهي؟ گجر. هن کي ڇا چئبو آهي؟ بصر. هن کي ڇا چئبو آهي؟ گل گوبي. هن کي ڇا چئبو آهي؟ پٽاٽو. هن کي ڇا چئبو آهي؟ واڱڻ. هن کي ڇا چئبو آهي؟ ڀينڊي. ڀينڊي. هن کي ڇا چئبو آهي؟ سائو مرچ. هن کي ڇا چئبو آهي؟ پيس. پيس. ڏاڍو سٺو ڏاڍو سٺو. توهان کي سڀني ڀاڄين جو نالا اچي ويا نه؟ ها. هاڻي تون پلاء ٺاهه پوء رات جو گڏجي ٿا کائون. کائو ٺاهي. اچو ممي هاڻ گرم گرم ڪچوريون کائو بک لڳي هوندو. هليا تون به هليا تون به ويهه کا. کڻو کڻو کا ڪچوري کڻ. ها کا کا چاندني کا ڪچوري.